یا حبیبم یا محمد یا رسولم یا محمد sizga bo'lsin ummatingizdan durud salovat Muhammad ya habib. Bismillahirrahmanirrahim. Alhamdulillah. As-salatu was-salamu ala rasulillah. Yani muhtaram ahli islom, dar ko'cha bahida behida biromada istodan ham kori nasibdas. Zero Rasul akram sallallohu alayhi va sallam dar hadisi muboraka farmudan itu tariqa haqquhu. Yani guftan agar shuma guftan mabodo dar ko'cha istodan va zarurat paydo shida munadagari haqqi ko'cha ro ado qilin guftan. Aslash dar ko'cha beuzr besabab biromda istodan ko'cha ro band qilib giriftan in ham kori mo'min musulmon emas. Chunki ko'cha in mulki jamiyat. Mulki jamiyat bu mana shuma agar biromada ko'cha band qilim 4-5 marta jamshida unjinda ko'cha band qilismagari hamu haqqi jamiyat ba xiyonatkarigi meshtin. Bari hamma Rasululloh sallallohu alayhi vasallam guftanki aytu tariqa haqquhu, ya'ni shuma guftan agar zarurat paydo shida monad u dar ko'cha istodan va to'g'ri omada monad shuma hamu haqqi ko'cha ro ado qilin guftan. Yaqim guftan bari haqqi ko'cha ro ado kardan g'azzul basar, ya'ni chashmaton ro guftan az zanhoy nomahram ehtiyot qilin guftan. Chunki ما در کوچه میستیم مردها بعضی زنها گذشتنشون طور آمده میموند. مردها دیده مثال خودشون رو گم میکنن، استحاله زیر میکنن و های برای همین انا همیننده من شما همون جمعیت ملکش به خیانت کردگی میشتیم. دیدیم وکه فلیزه رفت و در کوچه استادم طور آمده موندگری همون کوچه مبادا یک آدم طبیعتش خیره میکردگی یک افلاس ها باشدگی همونجا تازه کرستیم بس. ممکن یک موسر پرتم نیم، ممکن یک خاص یا دیگر یک چیزهایی که آدمی را رفتنش رو مخالفت میرساند. انا همین خیلی چیزایی گرفته پرفته همونجا تازه کرستیم مگری دویم حق کوچه دادگی میشیم، ادا کردگی میشیم. سیم گفتن که ورد السلام، یعنی در کوچه استادم طور آمده ماندگری سیم حق کوچه این هست که مبادا یگان کس شما سلام داده موند البته سلامش به جواب تید گفتن. و همین ما معلوم است که سلام دادن این سنت باشد، لیکن سلام به جواب دادن به هر یک مؤمن مسلمان فرض است. مبادا یگان کس السلام علیکم گفت و علیکم السلام گفته مولم مگری سیم حق کوچه داده دو کریم میشتیم. چهارم گفتن که والامر بالمعروفی، یعنی در همون کوچه یک تا خودتونه یک چنگست استادگی باشدگری اگر گپ زنید همون جماعت به از امر معروف، یعنی از کارهای ثواب، از کارهای مثال بگیم گناه، از حلال و حرام شریعت، احکام شریعت گویم اگری این اندام همون حق کوچه داخلی میشتیم. من باز هم تنگیم و نحنی عن المنکر، یا که آن چیزی که الله تعالی نهی کرده از بنده ها را از همون چیز همون جنس اهل جماعت با خارکر مونم مگری حق کوچه را ادا کردگی میشدیم. خیلی که گفتیم خدای حق سبحانه و تعالی حق کوچه را ادا کردن را به همه ایمایان نصیب روزی گرداند. السلام علیکم و رحمت الله و برکاته. یا حبیبم